واحد المرأة قالت راجلها، قالت له لو كان عرفت هكذا، لو كان عرفت نتزوج ببليس وما نتزوج بك. استغفر الله. هكذا مرة تقول لراجلها لو كان عرفت، وهي مكحلتها متوت، هذيك المرأة مكحلتها متوت، يعني لسانها يعني عندها أفعال لاصقة في فمها ماشي لسان. قالت له لو كان عرفت نتزوج بالشيطان وما نتزوج بك. ما لا راجلها قال لها ما يجوز لكش تتزوجي بالشيطان. قالت له علاه؟ قالها لأن في الإسلام المرأة ما يجوز لها تتزوج مع أخوها. سائلة من سطيف تقول: أم زوجي دائما تزعجني أنا وزوجي دائما، وتسألني في كل وقت عن علاقاتنا الحميمية. أعوذ بالله من الشيطان الرجيم. واش بك يا العجوزة؟ ما صتيش واش تخدمي، ما صتيش واش ديري، روحي فتلي الطعام، روحي خدمي البربوشة، روحي خدمي les aiguilles، سبحي، صلي، روحي للعمرة. تروحي لمرت وليدك تسقسيها علاقتها مع وليدك. الله يهديك يا الله يهديك. وأنا لا أقول لها شيئا لأن زوجي رفض. ولو يوافق زوجك لا تقولي لها شيئا لأن زوجي رفض. ثم لو كان ولي راجلك جاء عقلي ياكل وكل شيء يجوز، و esprit large، هم خرجوا لنا اصحاب esprit large، كل شيء يجوز. يا العجوزة واش خداك هبلتي؟ رايحة وليدك تخربي، ورايحة لمرت وليدك تخربي. روحي دبري سبحة وقعدي تسبحي حتى تلاقي ربي. ما بقى من نهارك نهار، ابقى غير ما يحمي. يوم لك الموت بلك وجايك وأنت لا تعلمين. راجل راقي، واحد راقي راح يرقي واحد المرأة، كاع الناس مسكينة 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 مسكينة، كاع متفقين عليها بلي مسكينة. قال لي رحت نرقيها، قال لي الجن قال له دير ودنك قدام فمها، قدام فمها، ماشي لصق ودنه مع شفتيها. قال لي دير تدوني وذنه. فنطق الجن واش قال له؟ قال له اسمع يا وليدي، هكذا قال له اسمع يا وليدي، إذا ناوي تقرأ علي القرآن أنا نحفظ 60 حزب، أنا حافظ 60 حزب، ولو كان تعرف أنت واش دارت هاد المرأة أقسم بالله غير تقول لي سكنها. هكذا قال له الجن يا محاينك. قال له لو كان تعرف هاد المرأة واش هي دايرة أنت بدات تقول لي سكنها. قال لي خليتها ورحت. قال لي انا وليد واحد سعيد مجاهد، جدي مجاهد وانا نجاهد ثاني. وتجاهد في اختك مليكة.